اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. تمام دنیا معزز دوست بھائیوں میں سارا السلام، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. میں ہر حاضر کون سارا یوٹیوب چینل دیہاتی علاقے سے ثقافتی کلچر دیکھ رہے ہیں. دنیا دے کسی کونے تے بھی پاکستان اندر پاکستان دے باہر سارے دوست بھائی اس جگہ دی ڈیوٹیاں سب نوکریاں سن انجام دے رہے. اللہ پاک ذات سانو اچھا تے نیک روزگار دے، بے روزگار بچن اللہ پاک ذات روزگار دے، قرضداروں کو نجات دے، جڑے کو بیمار ہن ہسپتالاں دے گھراں دنیا دے کسی کونے تے بھی سارے مسلمان بھائی اللہ پاک ذات انہاں کو شفا دے اور پنج گانا نماز پڑھنے دی توفیق دے وے. شام دا ٹائم، خوبصورت موسم اس وقت، تو پرندے کیا چاٹ سارے زمیندار بھائی تو پیچھے تسن نظر آ رہے ہو سن. اس وقت اپنا جانور چرا چرو کے دے اپنے واپس مڑتے پے. اج دے ولوگ دا آغاز سی اسے دے کام دی کڑی ہے. ویڈیو شروع کرن تو پہلو گزارش ہے، عرض ہے کہ ساری ویڈیو لائک سبسکرائب اور آل دے بٹن لازمی دبا دو تاکہ جڑا بھی اسیں علاقے دیاں چھوٹی موٹی چیزاں نال شیئر کرنے اپنے دوست بھائیاں نال اس کا نوٹیفکیشن سارے دوست بھائیوں سارے پیار محبت کرنے والے لازمی مل سکے. بہت مہربانی جی، تھینکس. اگر چل کے مزید جڑا جڑی چیزیں اس اپنے علاقے دی دوستوں بھائیوں اپنا لازمی وزٹ کر سکتا. تھینکس. باہر سارے زمیندار لوگوں واسطے لوگوں نے اپنا سرکاری نلکا لوا لیا لوایا وا تاکہ اتنا باہر اپنی زمین دے جڑے کوئی کام کاج کرنے واسطے آتا ہے تاکہ اپنا پانی استعمال کرے پینے پینے واسطے. ساڑا پورا دور دور تک رقبہ زمیندار سارے زمیندار بھائیوں کا تاکہ پانی استعمال کرنے واسطے پینے واسطے نلکے لوا لے نے. دور آبادی سارے بھائی نظر آ رہی ہو سی. دیکھ صحیح ہے.